بسم الله الرحمن الرحيم اسماء الظروف ظرف زمان لك بدو قسم دي اسماء الظروف یو ظرف زمان دي چې زماني سره تعلقي یو ظرف مکاني چې څه سره تعلقي مکان سره نو ظرف زمان کم کم دي وي از اذا متى كيف ايانا امس مز منذ قد عوز قبل بعد دا سدي ظروف زمانيه صحیح شو او یو دی ظرف مکان کم کم دی حیث و قدام و خلف و تحت و فوق و عند این لدا لدن دا دی تقسیمات ام طالب جان دلتا ذکر کردی دی وی از چه دیونو دا ماضی دا پار رازی اگر چه پا مستقبل ام داخلی دیشی از ماضی کے واسطے ہے اگر چه مستقبل پر بھی اور اس کے بعد جملے اسمیہ فعلیہ دونوں آ سکتے ہیں جیسے جئتو کا از طلعت الشمس ندا چی جملہ فعلیہ بانے داخلی او از الشمس طالعون چی اسمیہ بانے داخلی صحیح شو کنا طلعت الشمس ترکیب سے دے طلعت فعل او شمس ہے فائل او الشمس مبتدا و طالعتو نے خبر او ازا چی دینو دا اصل کی رازی دا مستقبل لپارا او مازم چی دینو پا مانا دا چا بانے کی ازا کا پچام راشی ازا کا پا مازیم رازی نو چا مانی تا بیاری لکہ ازا جا نصر اللہ دا مانا نو دا چی پا خواد اللہ امداد را غلو ازا جا نصر اللہ مطلب دا دا پیغمبر تا اللہ ہوئی ار کل چی راشی امداد دا اللہ او آتی کا زبطہ ترازم ازا طلعت الشمس ہو ہر کل چی نور سشی دا نا چی زبطہ ترازم چی پرون نور را خطلو دا مانی نو دا او کبھی مفاجات کے واسطے بھی آتا ہے لکہ خرج تو یہ سڑے ہوئی سے چھرہ ہوا تمہا نو فائزہ سبع واقفن علتے ہو لیو والالو نو فائزہ چھتے دی مانا دا چھا اشانک کیو لیو والالو او متا رازی دا پارا دا شرط دا استفام دا دوانو سیشو طالب جان لکہ دسی میلے چھ متا تسم اسم چھ تکلم روجہ نیسے زبیم در سر نیسم نو دا شرطی شو او متا تسافرو کلب پندے تزی او کلب لاہور تزی نو گورا دا سشو استفام شو کیف دا حال دریافت کول دا پار رازی تو چیچا دا حالت تا پوسکے اسی جی تسنگے سیشو طالب جان مدرسہ سنگے دا جمعات سنگے دے دا حالت تا پوسکے نا پس سر بکے پا کیف سر او ایان چی دے دا وقت دا پار رازی خدا چرتا دے اسی دا غٹ خبری تا پوس چکے کنا اسی جی لکا ایان یوم الدین قیامت بکلے کنا دا سی غٹ اگندے زورورا خبری ام سی دا پرون دا پار استعمالی گی جانی زیدون ام سے زید ما تسرا غلو پرون را غلو مز او منزو یہ دونوں کام کی ابتدائی مدت بتاتے ہیں دا اغا ابتدائی رستہ تخی صدر تخی لگا دیسے ما رائیتو مز یوم الجمعہ میں نے اس کو جمعے کے دن سے نہیں دیکھا سشے نچدی سوے کہنا چھے جمعے کے دن سے نہیں دیکھا دا پتہ اس نے لگی چھے سو رزی شوی دی خطا تے اگا اول ورزو خلو چھے اکلا نمی نیلی دلے او دا کلا کلا پورا مدام خی لکا ما رائیتو مز یو مینے دو ورزی کی گی ما نیلی دلے اس پا کدا پتھونا لگی دا چھے اکلا نا نا پورا مدے در تبستگا نا دا پورا مدے دا پارا مرازی ابتدائی مدے دا پارا مرازی او قد تو چھے دے دا دا مازی منفی تاکید دے سنگا لکا تا تا سو کوئی کنا چھے دا کرتا پا تیر عمر کی کڑے دا ماضی سیغوی لکا ما کذب تو ما دروغ ندی ویلے نو قد تو لفظ چور سرو لگے صحیح شو کنا نور وی ما سریخ تو ما چا دغلا ندکڑے دا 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 صحیح شو دلتا ما ضرب تو دے نا اولا کی طول ڈبول لا ڈبولی کنا بس اکثر دا ضرب سیغی بس تاس غوڑے بچ کر نکل گئے ہو او عوضو عوضو دا دا مستقبل منفی دا تاکید دا پر رازی لکا توی جی پر روان وقت کی چھ دیں نو زبا اس کلم دا کارا نکو منو دسے لا ازربوہو عوضو زبا دے اس کلم نام او قبل و بعدو دا چھے دے نو چھے مضافی او مضافی لے دا متکلم پنیت کیوی سنگوی مضافی او دا مضافی دقا مبنی دے صحیح شو طالب جان او چھے مضافی لے مذکور وی صحیح شو طالب جان یا نسیم منسیانی نو پتا غا سورتونو کدا بیا معرب دے اغاز مو موضوع ندا ظرف مکان مسبب و عزب از دم را سبب